السلام عليكم. انا يوسف فوتبول ستاديوم তো দা স্টেডিয়াম না কেড়ে গেছে দা মোসে খারাপ সালুক তো দা পজিশনে স্টেডিয়াম না ইনতে রাশি আর নস্কিচ কেড়ে না ম্যাচ আক ফুটবল ম্যাচ আক বা জিয়াদা ওরিং গিরা এ লোক ওয়াজি থেন জিয়াদা আরা কে ক্রিকেট ওয়াজি ইয়া পেন ন ওয়াজি এস কে মারে কাক তো বিলকুল তাদাদ বা জিয়াদে দা স্টেডিয়াম না দা কর্নারে আর বিলকুল স্টেডিয়াম কেড়ে ফুলি আর আস্তে আস্তে মাঝে গরমি এ মারে দসকান اوري کو میچ چلیں گے ٹھیک ہے اوري کو میچ فٹبال نا اوري کو میچ چلیں گے ٹھیک ہے تو دا سٹیڈیم نا پوزیشن ہے تو دا سنن کانا کوئی تھا نا نا سنگت اس کرے کنے نو پاری کے انت ان میچ اس آل والی اس تو انو بس تک دا فٹبال میچ ہے تو دا رام میچ کو کرے تو انداز مفق دا فٹبال تو کنا خاص انٹرسٹ صفق تو مو کوئی تھا نا سنگت کرے خاص کر وان کرے دا سٹیڈیم نا پوزیشن ہے اور دا لیل بس کنا اور مکمل سٹیڈیم ہے اور رش انتہائی زیادہ ہے تو نادینا فوکس کریں تھا اور سٹیڈیم نا دامر سیم پد ایرٹوی کو میں شروع مرک سٹارٹ مرک اور من کارن دا ساو دی آلو والتے ہیں بھائی آلو والن تھی السلام علیکم چل میں چاک اچھا من کوئٹے سنگت تھی کس انتہا تیلفونی کو میں نے کچھ اسٹیڈیم میں آلوالو میچ آنی آلوالو میں نے ڈیلی اپڈیٹ کا میں چینل سبسکرائب کرتا ہوں چینل سے لکھا نا تو میں نے سپیشل آتا کو مروشی تو میں نے کچھ ہے کہ کجام میچ ہوں کجام بے گئے تھا تھا اور بسم اللہ الرحمن سر سر یہ ٹیم آل چھو ایگل فوٹبال کلب پنجگور اور سپر لانگا سپر لانگا پنجگور پنجگور زردین زردین کٹے تھا تھا شہید جمال ناصر فٹبال کلب چھو چمن ہے اور بلوچ ماندائی نوش کی میچ سٹارٹ ابھی یہ ایگل ایگل لسٹن ٹیمان چھو نامان لسٹن کلاڑیاں کچھ نمبرن جیو آکے جیو آکے دو نشان انتا یلو کارڈ بوتا گن دو پلیئر کو چاہیے آیا ہی نشان ان یہ شان میچ کمیشنر چھو کرتا فٹبال روا گئتے ہیں پگولا پنجگور کے کوٹھے کہہ رہے نا مجھ سے گول تو سنی اور بعض سپیڈ میچ سے ہو رہے نا تھا کہ ہمارا ملک دا میچ تو دا دینا نا آنتا کہ بھی لوگا سائل میچ چھنک ملک تو دا پوزیشن ہے اور دا دینا دا رشے زبردست رشے تو کیوا اچھا میں دا کہہ رہے میچ کمیشنر سکا ارا کہہ رہے انہوں نے کمنٹ سیئے تھے نہ کرے اور انہوں نے معلومات تھے سک تو دا کوئی چھنا سنگت کے کنے ٹیلفون کرے سو دا دی دا سر دا بی دا بی رائی کنے میرے سر مرے کے کنے اچھا یا کنچے ریفری ایسوشن نا چیرمن یا خان انگل دا دی تولو کے اور دا کہہ رہے سیڈیم نا پوزیشن ہے